بسم الله الرحمن الرحيم. ان شاء الله نبدأ اول فيديو لينا في لا ريفيزيون دي ماتيماتيك في نيفو بكالوريا. نشوفو اليوم étude fonction, نشوفو plus précisément concavité, étude de concavité et étude de convexité et point d'inflexion. La fonction عندنا هنايا est très simple, نحاولو نجاوبو عليها. دابا غادي ندوزو نجاوبو على لا كيسيون الاولى. الكيسيون الاولى هي لا ديريفي بروميير اي سكوند لا فونكسيون جي. نحاولو نديروها. دونك ادينا نجي لي اكس هي دو اكس كوبيك موان 3 اكس كاري et c'est une fonction polynomiale. دونك عندي لا ديريفي sans aucun problème. كما كتعرفوا قبل ما نديرو لا ديريفي كيخصنا دو تاسيغي في الاول كو لا فونكسيون تكون ديفيني في داك الانترفال وتكون كونتيني في داك الانترفال، يعني متصلة. ولا كومونسي حنايا لي فونكسيون بولينوميال سون ديريفابل جوست كون لو مونسيون وكنكملو الترافاي ديالنا اون ديريف سون اوكان بروبليم. Donc la deuxième dérivée هي 12 x moins 6. Calcul est très simple. نشوفو d'abord le tableau de signes. بالنسبة لو tableau de signes le plus important تعرفوه ولا structure ديالو. لا ستركتور ديالو كيفاش كنديرو ليها كما كتشوفو حنا هنايا في هاد دوزيام كولون كنديرو الدومين ديفينيسيون ديال لا فونكسيون ديالنا. هنا عندنا ار دوكو كنديرو موا لانفيني حتى لبلس لانفيني. ابخي كنديرو لي راسين ديالنا. هاد لي راسين ديالنا هما 0 1 sur 2 1 et 3 sur 2. pour la fonction g x عندنا فيها les deux racines اللي هما 0 3 sur 2. و la fonction g' de x عندنا les racines ديالها هما 0 et 1. Pour la fonction g seconde de x elle a fait une seule racine il y a un demi. d'abord عندنا l'étape ديال لي سين كيفاش نحسبو لي سين كيفاش نديرو ليهم. tout simplement كيخصك تشوف دير لا فونكسيون g ou la g' ou la g seconde quand elle est égale à 0 et tu fais étude de signe. هادشي اللي غنديرو ان شاء الله. نديروه pour la dérivée première et seconde. غادي نفاكتوريزيو جي بريم obtenir x moins 1, donc 0 la fonction et donc non moins l'infini 0 c'était x était négatif ou la deuxième racine هي واحد donc من moins l'infini الواحد عندنا x moins 1 il est négatif. et donc من moins l'infini لزيرو غتكون عندنا موان 1 مضروبة في موان 1 دونك عطينا ان سين بوزيتيف. عاوتاني من 0 لواحد عندنا ستة اكس لي بوزيتيف مضروبة في اكس موان 1 كي نيجاتيف دونك عندنا ان سين نيجاتيف. و dernier كا هو لو سين بوزيتيف. بالنسبة لجي سكوند عندنا باينة ان سي راسين دونك تو سكي ا غوش الي نيجاتيف تو سكي ا دروات الي بوزيتيف. نرجعو دابا لبتي رابيل ديال الكونفكسيتي et la concavité.
La convexité, elle est définie tout simplement lorsque une fonction dérivée dans un intervalle I. Il suffit de calculer sa dérivée seconde s'il le permet. إذا إلا كانت النتيجة بوزيتيف راها كونفكس، كانت عندنا نيجاتيف راها كونكاف. Tout simplement, on va appliquer la fonction g. Il permet d'être dérivé deux fois. Du coup, on va voir la deuxième dérivée directement. On a donc la deuxième dérivée. عندنا من moins l'infini 1 demi un signe moins. Et من 1 demi plus l'infini, on a un signe qui est positif. Donc, من التابلو نقدروا نقولوا أن لا فونكسيون من moins l'infini ل 1 demi c'est une fonction qui est concave, ou من 1 demi plus l'infini elle est convexe. Le dernier point نهضروا عليه هو le point d'inflexion اللي صراحة facilement نهضروا عليه. Point d'inflexion هو داك le point اللي فاش la fonction change de signe, plutôt change euh, de concavité. Ni la fonction كتكون concave كتولي convexe داك le point في كيوقع le changement هذاك هو le point d'inflexion. Et tout simplement كنعرفوه في le tableau منين la dérivée seconde كتكون دوز من moins le plus. دونك هاد لو بوان عندنا حنا باين هنايا واضح. لو بوان دافليكسيون دونك هو ان دومي. دونك كنسميوه مثلا ا، كتعطي لي كوردوني ديالو هما ان دومي اي جي لي ان دومي. تسعة كملنا هاد البتي اكزومبل هذا غير لو ديبي. est très simple, la plupart des gens c'est très simple. Comme le plus simple là باش كندوزو للإكسل qui est plus difficile ou bien moins simple. Moi, je vous souhaite bonne chance à la vidéo suivante, Inch'Allah.